تمام جلد توهان جي زندگي شاد ۽ آباد رهندي. اچو سائين مڙي. اهو عورت سان سڀ رشتا وساري ڇڏيندو آهي. جڏهن مرد ضد تي ايندو آهي نه ته هو عورت سان سڀ رشتا وساري ڇڏيندو آهي. راڻي ڪرائي، بابا ته مون سان بي پناهه پيار ڪندو هو. مهرو، سجاول به پنهنجي ڌيء سان بي پناهه پيار ڪندو هو، پر ان ضد ۾ اچي پنهنجي ڌيء جو ئي قتل ڪري ڇڏيو ۽ گهر برباد ڪري ڇڏيائين. سجاول پنهنجي ڌيء سان ڏاڍي محبت ڪندو هيو، پر پر اهو به ضد ۾ اچي ان جو ها ان جو قتل ڪري ڇڏيائين ۽ ان ۽ پنهنجو ئي گهر برباد ڪري ڇڏيائين. سجال پنهنجي ڌيء سان ڏاڍو پيار ڪندو هيو. ضد ۾ اچي ڪري پنهنجي ڌيء کي ماري ڇڏيائين. پنهنجو گهر برباد ڪري ڇڏيائين. راڻي ڳالهايو، خدا ڪندو ته بابا اهڙو قدم ڪونه کڻندو. ها مارو. سخت قدم ان کان وڌيڪ اڃا ڪهڙو کڻندو؟ گهڙي گهڙي پوليس ڳوٺ ۾ اچي ٿي. سخت سخت قدم ان کان وڌيڪ ڪهڙو کڻندو؟ سخت ڪليئر چئو. سخت ها سخت. سخت قدم اڃا ڪهڙو کڻندو؟ گهڙي گهڙي ڳوٺ ۾ پوليس ٿي اچي. پر اها شابس آهي سجاول کي. ته ڇا توهان منهنجي ڪري سجاول کي منٿ ڪونه ڪندؤ ته هو بابا ۽ مير جي وچ ۾ ٺاهه ڪرائي؟ ماروبرا، جيڪڏهن مير جهيڙو نٿو چاهي ته پوء سجاول اهو ٺاهه ضرور ڪرائيندو. راڻي، مان مير کي جيئن چوندس هو ڪندو. مان مير کي جيئن چوندس هو اونئن ئي ڪندو. ماروبرا، جيڪڏهن مير کي روڪي سگهيندي ته پوء اسان سجاول مٿان زور رکنداسين ۽ تنهنجو ٺاهه ٿي ايندو، الله ڪندو، اميد آهي ته مسئلو حل ٿي ويندو. راڻي، جيڪڏهن بابا ۽ مير وچ ۾ ٺاهه ٿي ويو ته منهنجي باقي زندگي ڏاڍي خوش گذرندي. جيڪڏهن بابا ۽ مير جي وچ ۾ ٺاهه ٿي ويو ته منهنجي باقي زندگي ڏاڍي سڪون ۾ گذرندي. بابا وڏو ضدي آهي، هو ڪنهن جي به ڳالهه ڪونه ٻڌندو. ماروگلا، تنهنجو پيء ڪيڏو به ضدي ڇو نه هجي، پر تون سجاول کي ڪانڌي سڃاڻين. تيرا بنا رها هون دلشاد. راڻي گلا، تون پنهنجي جاء تي صحيح آهين، پر شايد بابا جي طبيعت کان توهان واقف نه آهيو. جيڪڏهن بابا مڃڻ جو هجي ها ته ڇا ان کي مان راضي نه ڪري ڪيان ها؟ تون پنهنجي جڳهه تي صحيح آهين، پر بابا مڃڻ جهڙو آهي ئي نه. مون کي ڊائلاگ اڌ ٻڌائي سڄو پڇي ٿو چوين. ها، تون پنهنجي جاء تي صحيح آهين، پر شايد بابا جي طبيعت کان واقف نه آهين. اوڪي، تون پنهنجي جڳهه تي صحيح آهين، پر بابا جي طبيعت کان واقف نه آهين. جيڪڏهن بابا مڃڻ جو هجي ها ته ڇا ان کي مان راضي نه ڪيان ها؟ جيڪڏهن بابا مڃڻ جو هجي ها ته ڇا مان ان کي راضي نه ڪيان ها؟ مون بابا کي راضي ڪرڻ لاء وڏي ڪوشش ڪئي مون بابا کي راضي ڪرڻ لاء وڏي ڪوشش ڪئي، پر بابا منهنجي هڪ به ڪونه ٻڌي. مون بابا کي راضي ڪرڻ لاء وڏي ڪوشش ڪئي، پر هن ته منهنجي هڪ به نه ٻڌي. بروبر. هاڻي تون ڪنهن جي ڳالهه لاء پريشان نه ٿي. توهان جا سڀ مسئلا سجاول حل ڪندو. راڻي، خدا ڪري ائين ئي ٿئي. خدا ڪري ته ائين ئي ٿئي. بروبر. ائين ئي ٿيندو راڻي. مير سجاول مير ۽ تنهنجي پيء جو پيء جي وچ ۾ ٺاهه ڪرڻ کان سواء ماٺ ڪونه ڪندو. مهرو. لائيٽ بند ٿي وئي. بند ٿي. مان هيء خوف واري زندگي گذاريندس. آخر ڪيسين تائين مان هيء خوف واري زندگي گذاريندس؟ مهرو. تون اجايو خوف پئي ڪرين.